بسم الله الرحمن الرحيم اللہ تعالی جي نالے سان شروع ڪريان ٿو جيڪو نهايت مهربان باجارو آهي اذا زلزلت الارض زلزالها جي وقت قيامت اچڻ جي ڪري زمين پنهنجي جنبش مطابق زور سان دُبندي واخرجت الارض اثقالها ۽ زمين پنهنجا وزن يعني بار باہر ڪڍندي وقال الانسان ما لها انسان يعني کافر چوندو ان کي ڇا ٿيو آهي يوم اذ تحدث اخبارها ان ڏينهن زمين پاڻ تي ڪيل عمل ظاهر ڪندي بان ربك اوحى لها ان لاءِ جو بيشڪ توهان جي رب ان کي يو حڪم ڏنو هوندو يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم ان ڏينهن ماڻهو چڙ وچڙ ٿي پنهنجي رب ڏانهن موٽندا ان لاءِ پنهنجا عمل ان کي ڏيکارين فمن يعمل مثقال ذره خيرا يره پوء جي ماڻهو واري جي ذري جيتري چڱائي ڪئي هوندي هو ان کي ڏسندو ومن يعمل مثقال ذره شرا يره جي ماڻهو واري جي ذري جيتري برائي ڪئي هوندي هو ان کي ڏسندو